ما نوں ادا گوادر ءِ مشہور کاروباری بنجل ملا پازل چوک ءَ اوشتاتگیں۔ گوادر ءِ تہا مروچی باندا بجلی ءِ یک مزنیں جیڑہ ءِ پیدا بوتگ کہ ادا بجلی نہ بوگ ءِ سبب ءَ ادے سجویں گوادر ءِ ہرچی مہلوک استاں یا اے کاروباری بنجل کہ استاں، آ سک تکانسراں، آ پریشانی ءِ آماچاں۔ نوں بیا ما شما ادا رئیں مردم، گوادر ءِ نندوکیں مردمانی گوما حال احوال کنیں کہ بجلی نہ بوگ ءِ وجہ ءَ چہ آ چہ پیمیں استیں مشکلانی آماچاں۔ بجلی گھنٹہ ما لمیٹیشن ءَ زانت نہ کنیں کہ چتکا دیر استیں رواں کایاں، اور چونائی ٹیم ءَ الیکٹریسٹی لائن ادا نیستیں گوادر توکا۔ سمجھو لائن ءِ جند موجود نہیں، گوادر ءَ لائن نیستی حساب ہے، چیزے گھنٹہ کایاں پدا رواں۔ ہچ بر ٹائم ٹیبل نیستے، کدی 2 گھنٹہ ہے، 3 گھنٹہ رو، 3 گھنٹہ نہیں، 8 گھنٹہ نہیں، ہمیں وڑے۔ لوڈ شیڈنگ سخت باز ہے۔ ادے ہچ ٹائم ٹیبل ہچ نہیں، لوڈ شیڈنگ ءِ ٹائم نہیں ہے، ٹائم معلوم نہیں ہے۔ پیسرا ٹائم معلوم بیتا، 2 بجے شتا، 3 بجے آتکا، 3 بجے شتا، 5 آتکا۔ آنی بالکل ٹائم ٹیبل نہیں۔ ہر ٹائم 1 گھنٹہ دے گے، 3، 4 گھنٹہ پدا برتگ، 8 گھنٹہ رو۔ سر، مئے گوادر ءِ تہا انی استے لوڈ شیڈنگ مئے دل ءَ بازیں سر، مئے گونڈو کار بزگاں۔ شپ ءَ مطلب شے روچ ءَ انگا سسٹم ءَ مردم وتی چلائینت کن۔ اے شپ ءَ استے لوڈ شیڈنگ سمجھا ہچ وڑا نہ آئے گے۔ کہ استے شپ ءَ تو بجلی ءَ برے، روچ ءَ برگ ءَ شپ ءَ کم از کم کمو بدارے۔ لوڈ شیڈنگ ما اوں زانیں استیں، بلے یک اندازے ءَ بہ بی، ناجائزیں لوڈ شیڈنگ ہے سر۔ بٹن سرا پورا نشتہ وا، واپڈا والا۔ بٹن ءَ تو لوگ ءَ پترے، بٹن ءَ بند کن، لوگ ءَ در کائے، پدا لر بند کن۔ این چونیں نظامے؟ تو انی تو برو فریج والن کرا، تو با شتگ مرچی نا۔ فریج والن کرا، فریج جاگہ نے، اے سی والن کرا برو، اے سی جاگہ نے۔ او ٹیلی ویژن والن کرا برو، ٹیلی ویژن جاگہ نے۔ ای چونیں نظام چلگے یار؟ اگر لوڈ شیڈنگ ہا، مسئلہ ہے نے، چو 5 گھنٹہ کنے، 6 گھنٹہ کنے، 10 گھنٹہ کنے، یک ترتیب ہے۔ تو لوڈ شیڈنگ ہمیں ڈیٹ آ دے بھئی، مثال طور پر 2 بجہ آئیں، دا کہ 4 بجہ آئیں، چلی، چلی۔ انا ادا نا بٹن سرا پورا نشتہ، کرسی جتگے پورا بٹن سرا نشتہ، تو بجا بند کن، لوگ ءَ پترے پد چالو کن۔ وار ذلیل بالکل انچو بیکار مردم انچوشیں کہ مطلب چی بگوشیں۔ نا الیکشن ءَ ساری شاں وعدہ کتا کہ ما اے وڑ کنیں، آ کنیں، بجلی ءِ مسئلہ شر کنیں، لین ءِ، روزگار ءِ، و باقی بعدیں بکناں، اسمبلی تا گپ بجناں، قانون سازی بکناں، ایم این اے استیں قومی اسمبلی تا گپ بجناں۔ مئے لوٹ و ہمیشیں، ظاہر ہے یک نمائندہ بی مردم آئی ءَ چہ ہمے امید کن کہ آئی ءَ آسراتی بدنت، بازار مردم آپ ءِ مستریں مسئلہ جو استیں آپ ءِ گیں، لین ءِ گیں، اے دوئیں بلائیں ایشو آں۔ اگاں اے ایشوانی سرا اوں کار بہ بیت، نمائندہ بایدیں اے چیزاں کور بکننت۔ مارا چہ ہمے امیدیں شر بباں، لین بھی شر بباں، آپ بھی بی۔ شما گندگا ات گوادر ءِ مہلوک ءِ گوشگ ہمیشہ کہ آنی کرا ہمک روچ 8 گھنٹہ ءَ چہ بز لوڈ شیڈنگ کنگ بیگا انت و اے بجلی ءِ اے لوڈ شیڈنگ ءِ سبب ءَ چہ آ مشکلاتانی آماچاں۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، گوادر۔